سلام سر۔ اٹیشن بو؟ اٹیشن ہو سر۔ اٹیشن ہے؟ آؤ۔ کیس میس نہ گپتا؟ بلے سر، چیزی من گپتا۔ چی گپتا؟ جلدی کا بگش گوں۔ من چینی کینی گپتا۔ شاباش منی جوان، من زان تو یک روچے منی نام وشنام کنے، منی پیتی ہوں تو بڑائینے۔ من ترا چمش حوالدار کتا۔ شاباش، کجا ہیں؟ کجا کمرہ کتا؟ کمرہ نہیں۔ ہاں۔ صبر تر پیش داری۔ اشیں۔ ما گوشتہ دنا مردمی، بلکہ تو گپتا چینی کینی۔ چینی کینی صاحب، من اے ہمیشہ دپے کنا۔ ہاں صاحب۔ ترا عقل بے مان نشوں۔ چی جیبا کن؟ اٹیشن بھی برو آپی بیار۔ صاحب، اٹیشن بھی مچوں آپ کاری۔ اٹی برو بابا آپی بیار گو کیسا چینی کینی گپتا۔ دل وش کو چینی گپتگی بلکیں۔ سلام علیک۔ وعلیکم السلام۔ صاحب، منا بگر بند کا، من جرمی کتا۔ صاحب وشگام، تئی قسمت مرچی پاد اتکا، دست وت کیسے اتکا۔ او صاحب، من گو وترا وت کار تی دستا دیاں، من گو ترا ما تکلیف ہچ وڑ نہ دیاں۔ واہ بھائی، مرچی من پھری کیسے ملتا، چائے تر وارینا۔ حوالدار، چائے بیار گو جلدی۔ آؤ، چائے بنائیں، کیسا ہوں بنائیں گوں، بلے شرکے مبی۔ واہ بھائی، مرچی بارے روچ کجا درکے دست وت پولیس اسٹیشن مجرمے اتکا۔ بگوش تو بارے چی کیسے کتا؟ سر، ما وابے توکا دزی کتا۔ شوم گو مردکیا، ما گو پیتے بڑی مجرمے اتکا، گڑا سزا تر واب توکا ملی گوں۔ صاحب، ایشی ءَ وا یلہ کن، اے وا ہر رو کیت، ایشی واب ءِ توکا ما جرمے کتا، منا بگرے۔ آؤ صاحب، ما ایمانداریں مردمے آں۔ ما کہ شپا وسپاں واب گنداں کہ ما دزی کتا، ما روچا کایاں شمارا حال دیاں، چہ کہ ما واب ءِ تہا دزی کتا۔ شریں دل پر واب گندے، واب توکا ہوں پولیس ءَ لوٹائیں، ہمودا بلے کہ تی تپشیشا کاں۔ دل وش کتا، برو گو مردی ہم شیطان حرام کن، بند کنے اصلی۔ صاحب، منا چائے بدیے نا، ما بلائیں راز شمارا داما۔ بابا، برو شیطان حرام مکان۔ چاہو آب توکا بور۔ برو، برو۔